أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعدي قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. وقالوا كونوا هودا أو نصارى تهتدوا قل بل ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. قولوا آمنا بالله وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت لها ما كسبت
ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. بارک اللہ فیکم. حضرات گرامی، یقیناً یہ بہت بڑی سعادت ہے ان طلباء کرام کے لیے بھی اور ان کے اساتذہ کرام کے لیے بھی کہ جن کی شب و روز کی محنتوں سے الحمدللہ یہ طلباء کرام اپنی منزل کو پہنچے ہیں. میں اس مبارک موقع پر تمام ان خوش نصیب والدین کو دل کی اتھا گہرائیوں سے مبارکباد پیش کرتا ہوں کہ جنہوں نے اللہ تعالیٰ کی رضا و رحمت کے لیے اپنے بچوں کو قرآن مجید کی تعلیم کے لیے وقف کیا اور آج الحمدللہ انہیں یہ سعادت ملی کہ وہ ایک حافظ قرآن کے والد بنے ہیں. میں ان تمام والدین کو محترم جناب ڈاکٹر محمد الیاس طاہر صاحب کو، اسی طرح بھائی محمد عمران صاحب کو، بھائی محمد حمید صاحب کو، اور اسی طرح بھائی محمد شفیق صاحب ٹھیک موڑ سے جن کا تعلق ہے، ان کے بیٹے حافظ محمد انس صاحب، اور اسی طرح بھائی محمد شفیق صاحب جن کا تعلق بورے والا سے ہے، اور اسی طرح بھائی محمد اورنگزیب رحمہ اللہ رحمت واسعہ جو کہ پچھلے دنوں اللہ تعالیٰ کی رضا سے دنیا سے انتقال کر گئے، لیکن ان کے اہل خانہ نے، ان کی فیملی نے یہ فیصلہ کیا کہ ہم اپنے بیٹے کو انشاءاللہ والد کے لیے صدقہ جاریہ بنائیں گے اور ہم اس کو انشاءاللہ حافظ قرآن بنائیں گے. مستقل مزاجی سے لگے رہے اور الحمدللہ وہ بچہ آج حافظ قرآن بنا. اور اسی طرح بھائی محمد عبد المنان صاحب کو جن کا تعلق بورے والا سے ہے، میں ان تمام خوش نصیب والدین کو دل کی اتھا گہرائیوں سے مبارکباد پیش کرتا ہوں. اور اسی طرح آج کی اس خوبصورت بزم میں تقریب تحفیظ القرآن، تقریب تکمیل تجوید القرآن، اور اسی طرح تقریب تکمیل قراءات العشر اور تکمیل صحیح بخاری کے موقع پر تشریف لانے والے تمام معزز مہمانان گرامی کا دل کی اتھا گہرائیوں سے شکریہ بھی ادا کرتا ہوں، اور اپنی ادارہ کی طرف سے، اساتذہ کرام کی طرف سے اور تمام انتظامیہ کی طرف سے انہیں اہلاً و سہلاً مرحبا خوش آمدید کہتا ہوں. اور خصوصاً ہمارے بڑے ہی معزز مہمان، ہمارے استاد محترم فضیلت الشیخ بقیت السلف حضرت مولانا محمد انور بلوچ صاحب حفظہ اللہ تعالی، اور اسی طرح لاہور سے بے شمار سینکڑوں نہیں ہزاروں قرۂ کرام کے استاد گرامی فضیلت الشیخ بابا قرات قاری فیاض منیر صاحب حفظہ اللہ تعالی، اور اسی طرح لاہور سے تشریف لائے ہوئے ہمارے معزز مہمان اور ادارہ کے نائب رئیس فضیلت الشیخ قاری محمد ریاض عزیزی صاحب کو مدیر المہد العالی، میں تمام مہمانان گرامی کا دل کی اتھا گہرائیوں سے شکریہ ادا کرتا ہوں. علاقہ بھر سے جو علماء کرام تشریف لا چکے ہیں ان کو بھی خوش آمدید کہتا ہوں، اور جو تشریف لائیں گے سب کو میں دل کی اتھا گہرائیوں سے ان کا شکریہ ادا کرتا ہوں. اپنا قیمتی وقت نکال کر تشریف لائے. اب آپ کے سامنے وہ خوش نصیب طلباء کرام جنہوں نے الحمدللہ اسی ادارہ میں 6 سالہ درس نظامی اور تجوید قراءات عشرہ کا کورس مکمل کرنے کی سعادت حاصل کی. محترم جناب قاری محمد اعجاز الرحمن محمدی جن کا تعلق یزمان منڈی بہاولپور سے ہے،
और इसी तरह कारी मोहम्मद खुबैब साहिब जिनका ताल्लुक गाजियाबाद से है, और इसी तरह कारी तलहा यूसुफ साहिब जिनका ताल्लुक आरिफ वाला से है। मैं इन खुश नसीब तलबाए किराम से गुजारिश करूंगा कि वो उस्ताद मोहतरम को सहीहुल बुखारी की आखिरी हदीस का सबक सुनाएं, और उसके बाद इंशाअल्लाह उस्ताद मोहतरम सी हदीस पर और इंशाअल्लाह इमाम बुखारी रहिमहुल्लाह रहमतुन वासिआ की हयात तय्यबा पे इंशाअल्लाह हमें दरस देंगे। तो मैं दरख्वास्त करूंगा आखिरी क्लास के तलबा से कि वो अपना आखिरी सबक आखिरी हदीस उस्ताद मोहतरम को सुनाएं। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्हम्दुलिल्लाहिल अज़ीज़िल गफ़्फ़ार अस्सत्तीर तव्वाब अलबर्रिल जवाद वस्सलातु वस्सलामु अलन नबिय्यिल मुख्तार अश्शाफ़िइल मुशफ़्फ़अ यौमत तनाद वअला आलिहि वसहबिहिल खियारिल जियाद الذين جاهدوا في الله حق الجهاد وعلى كل من تبعهم بإحسان إلى يوم المعاد خصوصا على نقلة الآثار وحملة الأسفار الذين قطعوا أوقاتهم بالسير في البلاد طلبا للحديث والإسناد أما بعد أخبرنا شيخنا الكريم محمد تاج الدين قال أخبرنا أبو محمد عبد الستار الحماد قال أخبرنا الشيخ أبو يحيى سلطان محمود بن الحسن الكسراني قال أخبرنا الشيخ أبو سعيد حسين بن عبد الرحيم البتالوي قال أخبرنا الشيخ السيد نذير حسين المحدث دهلوي قال أخبرنا الشيخ محمد إسحاق دهلوي قال أخبرنا عبد العزيز الدهلوي قال أخبرنا أبي الشيخ أحمد بن عبد الرحيم المعروف بشاه ولي الله دهلوي قال أخبرنا الشيخ محمد بن إبراهيم الكردي قال أخبرنا والدي الشيخ إبراهيم الكردي قال أخبرنا الشيخ أحمد القشاشي قال أخبرنا الشيخ أحمد بن عبد القدوس الشناوي قال أخبرنا الشيخ محمد بن أحمد الرملي قال أخبرنا الشيخ أحمد زكريا بن محمد الأنصاري قال أخبرنا الشيخ أحمد بن حجر الأسقلاني قال أخبرنا الشيخ
إبراهيم بن أحمد التنوخي قال أخبرنا الشيخ أبو العباس أحمد بن أبي طالب الحجار قال أخبرنا الشيخ السراج الحسين بن مبارك زبيدي عن الشيخ عبد الأول السجزي الحروي عن الشيخ عبد الرحمن بن المزفر الداودي عن الشيخ عبد الله بن أحمد السرخسي عن الشيخ محمد بن يوسف الفربري عن أمير المؤمنين في الحديث الشيخ الإمام أبي عبد الله محمد بن إسماعيل البخاري الجعفي قال حدثنا أحمد بن أشكاب قال حدثنا محمد بن فضيل عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله